السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فيقول رب العزة جل في علاه: بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت، وإذا الكواكب انتثرت، وإذا البحار فجرت، وإذا القبور بعثرت، علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان، ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك؟ صدق الله العظيم. سورة وسورة بلبية ديتنا ما قاعدة سورة الانفطار بالليلة. إذا السماء انفطرت داسيكم قاعدة انتهي سورة وسورة مكية وحي كمتها سورة ديه سودقي انتي رسولك وكن ولا عليه الصلاة والسلام مكة المكرمة. انا واتين هروت الماني رسولك مكية مدينة لبدا بلد بكن ولا مكو كل شيء افرتن سنة مركة وكو قاريبا رسول لقد ديقاي صدح ايا طبعا سنو ديب وكن ولا اساقو الرسولة اساقا او صدح ايا كنت نجير ايو مكة كتاقاي مدينو تاقاي طبعا سنو كن ولا والا افصدي عليه الصلاة والسلام. markaas 13 sano hore oo Makka ku noolaa wixii soo dagay Qur'aanka ah ayaynu Makkii ku magacaabayna suuradan qaybtaas ay kamid tahay. suurada aayadahedu waa 19 sidii u hadashay markaynu koobno waa suura Makkii ah. suuradaha Makkigaana waxay ka shaqeeyaan weyn ogaanay daaiman waxay ka hadlaan ay taabtaan aqoonta Islaamka oo tawxiidka wahdaniyada waxyiga iyo risaalada qiyaamada iyo bacsiga iyo xashriga iyo jazaha. arrimahaas ay suuradaha Makkiga taabtaan iyaduna waa dabeecaddii Makkiga aynu ku naqaanay. arrimahaas ay taabanaysaa waxay aad ugu dhowdahay suuraddii ka horreysay iyada oo iga shamsu ku wirad ahay ayay sidaadii u hadlaysaa. waxay ka hadlaysaa inqilaabka ku dhacaya koonka intaan qiyaamada la gaarin, saacadda dunida gadoomaysa, dunida la baabi'inayo. arrimahaas ay taabanaysaa kolkay taa taabataana maalinta dunida gadoomayso waxyaalaha dhacaya yaabka ah ayay tilmaamaysaa dadka oo laba qaybooda: qayb rabbi rumaysa racdo baariyaala, qayb caasiyaaloo alli iyo xaq iyo rasuul iyo diin diiday. labadaa qaybood iyo waxa lagu kala abaalmarinaayo hoyga iyo ayatiinkooda dambay taabanaysa. sida ay suuraddu u hadashay warkeeda waxay ku bilowday inay arrimaha taabatay gadoonka dunida oo macaalimtan iyo waxaan muuqanaya ee dunida ay ma'luufka ku tahay lagu yaqaan xirka iyo xidigaha. arrimahaasoo dabagadoomaya: ida samaa'u fatarat, wa ida alkawaakibu intasarat, wa ida albixaaru fujirat, wa ida alqubuuru bucsirat. waa dunidii la yaqiinay oo wada dabagadoonto wax walba sidii lagu yaqaanay ka bedelmay, oo ubaaba iyo wareeg iyo daadasho iyo madow iyo duni kharibantay. waxay taa uga gudubtay markay tilmaantay insaanka nicmada rabbi uu u nicmeeyey oo intii alla abuuray baa insaanka loo qiimo badiyey, dhan walbana waa laga qiimo badiyey. xagga abuurida marka laga hadlo, wax alla abuuray baa basharka ugu qurux badan yahay. waa inoo iman doonta isagoo rabbi leeyahay subxaana: watiini wazaytuuni watuuri siinina wahada albaladi alamiin لقد خلقنا الإنسان في أحسن تقويم. جوجين وحل جوجية أبو قروح بدن بان إنسان كأبورني حدنا لنك كلاسيد اللوغة كراميي. سورة الإسراء بين خصو مرني: ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. وحنا شو مرابا قاديد راعي ملائكة قاديد مرعو وجينكو قاديد مرعو ومخلوقة كلام مرعان kolka waxa wadii gaadiid u raacaya oo badii gudaheeda u raacaya gaadiid oo dhulka gaadiid u raacaya
يوحى أو بشر كعون وح من الملة وفضلناهم على كثير ممن خان تفضيله من كان أنت لقى بقالي وأبو ردي سيل لغرحي وسيد هذا الكون لقى دقى الدنيا ده إنسان كأوائل وسيده وذي لقى دقى وأي عوية ما نعمل إيه بقصة عطو يا حقي سنة وحكس على جفي إذا بالآن إلهي سدى يا ليبا إنسان كجف إذا بدر واجي بري قبل كده يا سعد الله أركبة قف يا قلوع يا حمان يا عاصي النمو يا مكروف النمو إنسان كسال لغون نعمة يي قري ذا ألا أتقايا يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك تاسا إمانيس وحي سورة تامركا أغا قدوبتي سدا هدي إيبال لو ديدو ونعمة دي سي عاصي النمو لغو أبا المريء الله لبشا يو إنسان كان لغو علب حياتيه midi waxa weeye kontrolki iyo korneeraha la dul saaray oo waxaad halaysay in ayan dayacmi in aleekum la haafidi kiraaman kaatibi yaalamuna ma tafalu taswa la idin kaga ilbahay ta kalena waxa weeye abal marinta yowmal qiyaamo in al abrar la fi naim wa in al fujar la fi jahim kana wa abal gudki dambi hooyi waxaadna ogaataan goorta intuu rabbi idin ihsaan falay idinkuna isaaiya qallo aad rabbi ugu abaal gudeen in waxaas aad samayseen gidigii la qorayo la ilaalinayo dabadeedna la idinkula xisaabta maayo kolka labada qaybood ee dadku ugu qaybsami doono ayay suuradda taabatay waxay warkeeda qiimiga badan ku gabagabaysay inay suureysay ina taabsiisay ina tustay maalinta qiyaamada ama shaqada ay leedahay kolka la buunbuuniyo tahwiil lagu sameeyey وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يا ليري يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يوم إذن الله قلت إن المعلمان كدوا انتهي وان مالين تاوح الله يشوق لي كري وان إذن إذكر وحوق أبن كري وما انتوح الله ويهي أذيك أتقبسا وإذن إذن باكو قبطا سيأيكو قبطا هكون نحضو قرابا نيم هكو قبطو سيكال هكو قبطو wixii adiga ka gaabta cid baa ku dhameystirta laakiin maalin ka duwan maalintan adduunka oo gaar ahaaneed yawma laa tamliku nafsu linnafsin shay'an walamru yawma idin lillah halkaasaa warka suuradda qiimiga badan ku gabagaboobay iyadii oo bilaabatayna waatana qaala tacaala bismi illaahi araxmaani araxiim abdaw hadihi suura waxaan suuradatan ku bilaabayaa bismillah alla magiciisa cuskashadiisa allihii alraxmaan نحريس قودو أدومريس ودى قارتله الرحيم متقار أحانيد ماله إذا سماء انفطر إذا وقتك السماء عركة انفطرت سماء أي دندنك عدوك لقودو سماء دي أتكي إيه اللي يري وبنينا فوقكم سبعا شدادا إيه قدرة إيه بنا لقوتو سي اللي يري فرجع البصر هترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسيا وحسيب إلك هذا ديكتو إن أدخلل إيا الدليل إيا الدلال إيا الدلع كو أركتها سجن إنهم باكو مدوباني سمدي قيمي قال هيد باد دون دون كاعيسو كالاقو عيسو إبر بحيس واسور قدون كي دوني دي بال خريبا إلا بابيناي إذا وقتيغ أسهم أو عرك إن فطرت أي دون دون كاعدو يدل دلع دو كالاقو قوضو وإذا وقتيغ الكواكب حدقه سمد اللبو قرحيي ما قروح يا واحد واحد يقول للالالي يبقى وركي يا الله ماشي بها دي اللي مو قروح يا بابا دي ولقد زينا سماء الدنيا بمسابيح صومرنا كلها ايدي واحد اللي مو قروح يا وركي دي مجري وإذا وقتي الكواكب حد به انت صرف اي دادته وقلوب يدنا وكالي لانبوينك ايهركا ايهو كلها كو وفريكا ما قدنا مارك هرب اي صوداتا وإذا وقتي البحار بده فجيرت الله يسفروره waxan bad cadiye bad cas iyo bad guudan iyo bad madaw iyo bad haadi la yira magacyaalka kale kala qoqoban la isku siidaayo gidigood oo intee la isku faruuro oo hal badan noqdaan oo biyaha dabeecadoodii la bedelo basharka la cabsinaaya oo liya inta laga dhige laguma kulligood waydaa waqtigi albiharu badihi fujirat la isku faruuro la isku daro waydaa waqtigi alquburu xabaalaha bucsirad la arraga diyo wixii gudaha ku jiray meelkii dibadda la keeno haddeer waa la suran yahay wax la aasay ma hayno laakiin goorta intii xabaalihii la carraga diyo meydkii gudaha ku jiray dibadda loo soo dhigo dunidii baa kharimaysa ilaan dhulkii meydkan ku jiraya baa lagu kala kacaya insaankuna xisaab kaluu leeyahay
أولا واحد لآسي إنسان كاجري إساقي لآسي سحري بينه صومرني ثم أماته فأقبره كل كارولك قديس إنسان كيبا كجري حساب كلا أدن بيسا وآخرية هول باو ديمن مركا إنت اللي عرق ديا إساق ديبت الله سارا يا مركا إساق ديبت الله سارا دولك اللقاء فرحرناي وإذا وقتك القبور حبالها بعثرة بالعرق ديو وقديه ديبت الله صور ديو أي علمت نفل أركاب أغان دونتا ما قدمت علمت نفس نفل أركاب وحي أغان دونتا ما قدمت وحي خر مرسطي وشرعي خيّة وآخرت أي ديبو ديغتي قدمت وحاوة يوحي إنسان كأوسا مريه شرعي خير بماني قاسا اللهور ديغا يا أولوغو حساب سما يا اللبا ديبا وآخرت وحي نري وحاوة يلبا تفسير بينو شاقني إنا تراهيد قدمت هرا وحي أوسا ميسي إي آخرت وحي قدالو سميسي ومركا وحي اللودن ليه هو جميع الأعمال ومعنوه وحاوي أول عمله وآخر عمله نفط مركي كبا حيسي وحو قبت وحي وقدم بيي وهدي لا إله إلا الله محمد رسول الله انتو يري نفط كبا حدي ويشهاده ودم بيسي ميزان كيسي وجرتا مركا وقان قاريس طبان يشان قاريس مكلف نغضي عمل أوسا ما يحون يسنبا كي وقوه الرييين ما قدمت عمل أوسا ما يكي وقوه الرييين وآخرت كي وقدم بيي ساوت خوفة ركريس وعكلو تفسير لبادة ما قدمت انتو نلاوحو سمييو بان ما قدمت كبت واخرد وحاد كبت تاوحي اوجي دايي والله قد دايي ايساك ساقو دوكسو قرآن حيا هدو دينتي وكالكا دوكسي دي لسيو داي مثلا وحلوحي خيرا مساجد كو لسي القسي اله عابدا ايساكي او دينتي كتبتي او وقفي عالك او قدو لسي عبايو بيره هدو سمييو وقفي guriyaha duu dhiso masaakiinta ku waafay kolka wixii isaga u jideeyay oo markuu dhintay dabadeed laga sii faa'iideysanayo sharci iyo khayrba aakharadu inta haddu meel xun sameeyayna waa sidoo kale kolka ma qadamad waxaad ka dhigi karaysaa intuu nolaa wuxuu sameeyay oo aakharadna wixii intuu isaga jideeyay abaabule oday u ahaa dabadeed looga dayday ee sii socday dabadiisa xun iyo sanba labadaas baa la hor dhigay calimad nafsun نفل أركا وحي أغانيسا ما قدمت وحي هراء أساميسي وآخرت قدال أساميسي جديسا الله قد ديدي يا أيها الإنسان ما غرك بربك الكريم هلك عناني التوضيخ باكاتي مدوحان اللي اسكا عنانان هيا انت اللي قد لقاليه هدانا وحاد ألا أغوك كتسونتي إنسان يهو وإلهي كوي حسان فري وحادنا هداد سما فل سميسانا أبا القد في أنا واحد قبطي كبدا كسيني حداد عاسسان أكو مجوجين أيوكو عذابي إن الله سهلته وتكوكت سنته وأتكو ليغته دابا مريد دي سيا بانين تي سيا عاسين تي سيا أما أد هذا الذي سي سهلته إيادو ضدك هذا الذي سقيم كل لأيهين وهذه قفن كويرا واحدين لحيا أما أدو شقي ساماك تادا وايالك أو حايال أذن دابا مري كريم إنتو إله وحايال كويري أدسك دابا مريس انتو الله وحن هيالن كيري ادر دريس كل كسيدة اللوغو كسونتي اسوه ساكو دقاليي ابا القدفي عن كوشاقي كو عقابي كرايو عذاب ادام تبروهن كاقا قوديي وحيابا وحادوو كسونتو ربي اسهلتي ومعاسيدي سي يقف كيسينا كو قفوضا دين خير كي يوحو كفرين كورا اصلا دين معا كورا دن لو كل كم معا كورا دن لدي سيد عمر وحو يري غره والله حمقه وجه الهبوي انسانك عقل يرانتي سي على النمديس إيا الجاهل النمديس أو دبولان يهي أي ألكو كديسي قرانا وحيرا دين حلمه وكرمه إله دلقات كيسا وإلا أو دلقاتي أدونك وهدو مركو قفكي كوبات قال دامنك اللي مروجي له بش انت وصل لك قوين لها ما يالاني دلقاتك الله دلقاتان أيو إيا كرمك إستغو عاسية حدان وح كرب اللي يالي ومركو إله عاسيو خاشنك اللي قوينه وصول نقول لها كل كمركي دلقات الله دلقاتي هي ديق لو في دي اللي سقود داري هو كتسوما يرحمها الله بما يهد ألا وسهلا كل كميدا تراهديد بأ وحا عدانا ألا إن لقو كتسوما لسهل دي لقال لي حدي وددو الربي أدلو الله الذي إلهي بشر كي لقو حصد دي لقو صباحي وما قدروا الله حق قدره إله ما أيان قيمين من أيان قنصل قال تعالى فدوحوا لي أيها الإنسان وركاقا ضدك ما غرك محاكو كذيي وديو كتسونتي بربك أذيك ربك ربك الكريم وناك بضنا أحد هدو وناك بضنا يهوال دورا والله مغلا قولك الله وناك بضنا
محاد وكسونتي وحاو يدقنمو يجهل باكو كذيي أما حلم يكرب وحاو يدقاليه لدقالينا يي يدلقات في الله دلقاتيبو كسي كتسوما يالوسة تديريي الذي الله سيئو كتسونتي خلقك كو أبوري مرك هربا كو جرسي أذيك كو سميي الدنيا كو كاني وارتو كو أبورينا فسواك كو فيوبيي والعريان كاتلقين مرمرور سنة كو فيوبيي سويا سالما كاتلقين متسمن ونميل للأين وعافمات غضا وهدنا ولي وفعد لك إسلاك عسن سمايو هدي إندها قال لك لوينيو هدي قعمها قال لك لقابيو هدي اللغوها قال لك ليريو لمن دوقها هدي اللغو يالو إن عيها قال لمرمروجيو حبي نقول له كل كاسا لبا اللغو دو إسلاك لبا إندو دو إسلاك لبا دقو دو إسلاك فعد لك اللغو جنجيميي في أي صورة بالدام تيكا أقودهد ما مدين نقطاب شائع بودون هدنا يركبك كاسميي سورة دي الله ورباديكو تضربت معها تربو كاسميي اللي هي سيدا كويا إلي وحادو كتسونتي إلا قران ويدي إلا سهلتي إلا لفو ليستي ومح إنك جواب لي إنك دوناي كل كرقي إنك جوابين اللي بدا عميدو بيكو شاقان أما وادقونمي جهلي وحي الله اللي هو كتومو أما وادلقات كيسية ديغ ديسة يعلمو خلدمي الذي الله خلقك كو أبوري فسواك كفيوبيي فعدلك كتوسيي إيسوكا ديغي في أي صورة بالدان تيكا أبدهت ما مدين نقطاب شائب أودون هدنا ركبك كاسميي حبنها قال الله بالله يسوكو جوجيي إلاف يلد يساد يجير يدب يهيل بيضعان نوسي من كالدهي كلا وهييرينو وابد يشين هييرين الا ان لو كتسومو لا واقلي وايو لا فديتدو وريان ليينا لغا جوو كلا وريان الا لو كتسومين هلغا دايو بل اسكو بدا كتسومي داد كتسومتين اي تو كذبونا وحبد بين ايسان بالدين ابل مرنتي قيامه هلكا واو لا دافاي واخر ان لا دفريا بلا غاري اول اله ان لو كتسومو يحي حدث اخر الا بيني بل أرنتا هوري وحاد قدرتين ويتو كذبو إناد بينينا إسانو بالدين أبال مرتي قيامات بينينا إسان كلا بل تكذبونا وأو قادان كرنا إنا إتهاي شاكد الله إنو شاكي سبب كي للكة سومي وحاوي آخرا لغو تلقسني قدي آخرا لغو تلقسني هاي قفك وإيران لأخير كوا بدن لها كلك آخرا لغو تلقسني بل تكذبونا وحاد بينينا إسان بالدين أبال مرتي قيامو لكن كو تلقل كورميرها إذن دول فولة وإن عليكم كركين وحا لحافظين ملائك إذن إلالي نيسو يتعاقبون فيكم ملائكة بالليل وملائكة بالنهار با رسول كيري هبين يمال بيسوكين بدلايان سورة الرعد وقصو مرني والله نقول يري ملائكة سائدين لجيرتا يحفظونه من أمر الله وإن عليكم كركين وحا لحافظين ملائك إذن إلالي نيسو وحا عمل إيا أصلا ميسين إلالي نيس ملائكة سو كراما ووناك بدنا كو واحد المايا وقفك الدنب اوصان لهين كو كردنا يا ماها وكو ووناك بدنا وشرف له كاتبين كو قرأي وواحد سميسيون بي قرأي يعلمون وحي ملائكة يقانا ما تفعل وواحد سمينا إذا وهي حتى ما تفعل مضارب على قعبري ما فعلتم فروح اوصان بيسان هبا قرتين لكن ما تفعلون وواحد سمينا دونتان إياقنا ويأقيهين بارب الله سبحانه ملائكة أيضا dadka la jirtay waxa qortay karaaniyaasha waxa la sheegay saddex jeer ama laba jeer bay dadka ay faaruqaan hadii xamaamay suulu qofka uu galo meeranaayo waa ka tagaaya haduu saxaroonaayo banaan baha fariiste ama ka jaayo waa ka tagaaya hadii ninka iyo islaantiisa ay kulmaayaana labada ruux isu galmoonayaan waa ka tagaaya dheeran samayaan dheeran maayaan halkaasay joogan وحسن يعلمون ما تفعلون كل كان مدلا اي مقنيهين مدلا اي مقنيهين قرب هذا حمام قديه سكوها سي اي سميان والله سعودان الله كفكنا ايان ما يعلمون ما تفعلون دليلة وحل سميين لكن ظلمنا وركي مجروا وكراما كاتبين يعلمون وحي قانين ما تفعلون وحد سمين ايسان ان ربنا الله في النعيم لبدي هو اللون نقونا اي ارك كل كاسا ربي سبحانه تذكي لابو النقضي
baariyaal alla maqlay iyo caasiyaal alla diiday, labada unbaa la noqday. Labadii kale arag hoygooda innal abraara, baariyaalka alla maqlay ee u hoggaansamay ee amar iyo nahyiba alla ku xidhan, kuwaasi lafii naciimin barwaaqo aan la xisaabi karin gudaheed ayay ku sugan yihiino, barwaaqo joogtaa oo aan la tilmaami karin. Nakirada naciimin baad ka qaadanaysaa xadiid qudsi ah, rabbi ku yidhi subxaana, acdadtu licibaadiya asaalixiin maa laa caynun raad walaa udunun samicad walaa khatara calaa qalbi basharin qad wasadaqa allahu id yaquul falaa taclamu nafsun maa ukfiya lahum min qurati acyunin jazaa bima kanuu yacmalu. Qolkaa innal abraara dadkii alla maqlee baariyaasha ahaa lafii naciimin barwaaqo yaable gudaheed bay ku sugnaanayaan, wa ina alfujaara caasiyaalka alla diidayna lafii jaxiimin naar quwaxda gudaheed ayay ku sugnaanayaan. Goorma? Yaslawnaha, waxay naartaa jaxiimaha geli doonaan yowma diini, is-abaalmarinta maalinteeda ay beeniyeene kala baltu kadibuuna bidiini lalahaa, maalinkaasaa la geynaayo. Yaslawnaha, waxay jaxiima geli doonaan, hadeer kuma jiraan bannaankay taagan yihiin, laakiin camalkii ay ku tegi lahaayeen bay ka shaqaynayaano, alkufru waalmacsiya tacabkeedii bay hayaan. Qolkay nafta qalab ka tidhaaho iyagana iyadii bay qalab ku dhahayaan. Yaslawnaha, waxay geli doonaan yowma diin, abaalmarinta maalinteeda. Kolkaasaa rabbi yidhi haddii la geeyo haddana, wamaa hum canha biqaa'ibiin, meesha u joogta, wamaa hum caasiyaalku ahaan maayaan, canha jaxiimo xaggeeda biqaa'ibiina kuwa ka maqnaada oo ka tegi maayaan. Hadday marar inta dibadda la geeyo biyo kulul soo cabbaan, sidaynu wasaafaad ku soo marnay, uma ina lahum calayha la shawban min xamiim, biyo shubaalina ayay soo cabbaayaan, uma ina marjicahum xaggee la ilaljaxiim, iyadaa lagu soo laabayaa. Kolka waxay muddaa sabadeeda inay ka soo cabbaayaan. Kolka wamaa hum ahaan maayaan canha jaxiimo xaggeeda biqaa'ibiina kuwa ka maqnaanaayo. Hadday intay cuntada geedkan la cunaayee geed baaskaa gudaheedu ka baxa waa zaquumka, oo rabbi baa yidhi innahaa shajaratun takhruju fi asli ljaxiim bay ka baxda, iyadii bay kolka cunaayaan, calooshay ka buuxinaayaan, waa ay ku oomaayaan, kolkaasay biyahoo bannaankaa sabadaa soo cabbaayaan, iyaday ku soo laabanaayaan. innahaa shajaratun takhruju fi asli ljaxiim talcuhaa ka'annahu ru'uusu shayaadiin fa innahum la aakiluuna minha famaali'uuna minha albutuun ثم إن لهم عليها لشوبا من حميم ثم إن مرجعهم إلى الجحيم وما هم عنها بغائبين. كم مغنان مايا وما أدراك ما حكوا ويسين أيا ما يوم الدين أبا المرنت مارنت هذا وحايته كل يوم الدين لغيرا أفكى لغشيك ويسالنتاي لكن ما مالن بعض قرطا كل يوم ليرا وافا إلا با تنسى حبينك يوم مارنت ولا يسكو دريبا يوم لا يسكو يرا كل مركب مقع هذه أدمى قشد أو يوما yoomna aad taqiimay amaaduna u qaadata afar iyo labaatan saac amaaduu qaadata. Wamaa adraaka maxaa ku ogeysiinaya maa yowmuddiin abaalmarinta maalinteedii waxa ay tahay. Suma dabadeed mar labaad baa tahwiil iyo buunbuurin awadeed lagu celiyo la yidhi maa adraaka maxaa ku ogeysiinaya maa yowmuddiin abaalmarinta maalinteeda waxay tahay. Maxaa ku ogeysiinaya meel aad ku soo martay yowmun casiirun cala alkaafiriina gayru yasiirin fii yowmin kaana miqdaaruhu khamsiina alfa sanatin. Kolkaa yowm marka lagu leeyahay konton kun buu u dhigmaa oo yoon. Kolkaasaa rabbi iyada tilmaamo oo yidhi yowma maalin weye yowmudiinka lagu sheegaaya yowmu qiro kale wey yowma maalin weye yowmudiinka laa tamliku ayan hananayn nafsun nafna linafsin mid kale shay-an waxba. Nakirada arag bacda nafyiga dhacday tacumu wey naf wax ugu taalmal laa tamliku nafsun nafina ma hanan karto linafsin mid kale shay-an waxba qoyaa waxaysta waalamru yowma-idin lilah talada maalintaa fulaysa ilaah keliyataa iska leh kolkaa wax magacaaban ma jiro maantaba isagaa leh laakiin maanta waxaa magacaabano waxbaa lagu sheegayaa melig iyo boqor iyo kada iyo waxaas abadan shanqar maalinkaa dhacaysaa ma jirto kolkaa haddii lagu baray maalintu inay maalin yaab la tahay axad kalena lagu baray axadkii hadeerba ka xadi kara maalintii waa kuu imanaysa hubaal weeye inaad qiyaamadii tegayso waase lagu sheegay axad kale ka xarig xiro ishaadaad baa lagu sii waalamru talada
يوم إذن مالنت لله ربي حق وعابده وكليته أي إسكلو وحجرين الأورنجري سليمان بن عبد الملك منك خليفة المسلمين بها ومسلمين تأوردن أيوم مروايين وهمدح وها أبي حازم المزني النيلة وشيخ عالم أجاري وحو يري وحبا ما نوغش يجي كرتا ما شاء أنه آياتين كان لقد دنبكو دنبين دونه يوح ألا أكتنو يال ساشو ويدي أرك شيخي بنتو يريبو لي إساقنا وأمير المؤمنين وإيالك المسلمين تقولن كل جيبا مركا مركا سو يري ألا أكتنو وحنو يال إيا آخر وحنو مضم دونه وحنو كش يجي كرتا علمي يجي عرض كبطر هل كان من نوغش جوابي كرتا كل كاسو يري ها كل كاسو يري محا مضم هنا markaas uu ilaa amalka adiga aad qabato aniga kulama bariya habeenki maalintii kulama jooga marun baan ku arkaa amalka adiga aad qabato sooma garan kartii waan garan kara amalkaaga iyo quraanka isu bandhig buu yahay kulkaas aad ka heleysaa meeshaad mudan lahay kulkaas uu xageenka helay amalkayga waa qaanay quraanku kaftay ka sheegaya markaas uu inda qawlihi taala inna al abrara la fi naim wa inna al fujara la fi jahim du amalkaaga yahay wixii alla ku diray la fi naim wa yamasirkaagu هدي عمل كاجع عاسيني ملا في جحيمي هل كاسات كهليس كل كاسو يري ورواد الحساب تنتهي رحمة الله إلا شيء جاي أول هدي أنا جا أمبار النقطة هدان جنة جل أيو هدان فاجر النقطة النار جل أيو فأين رحمة الله إذا نكون كم علم يرى كل كاسو رحمة الله سأل يا بلو جدي لكن كلام كده عارك مركاسو يري إن رحمة الله قريب من المحسنين وإلى قول إيادة الرحمة سيدة واسعة هاي نوال باون إرداك قلمة هاي إنت محسنين تأودو بدهاي بوجيري كل كهداد أذيقا نفت هذا اللي حساب تنتو هاتس قران كرتا